بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ویورز، ڈیٹ ہے اج 11 جولائی اور دن ہے ہفتے نا، اور اس ویلے موجود ہاں منگلا ڈیم نے کنارے، اور تساں کی لے کے جائی رہیا اسلام گڑھ سائیڈ، اور اس ولاگ نے اندر تساں کی اسلام گڑھ سائیڈ نی ساری اپڈیٹ دیساں کہ رٹھوعہ ہریام برج نی ورکنگ کیا کچھ ہے، اور پلی نی بیس جڑا کم ہوئی رہیا ہے، او کتھے تک پہنچیا، اور بڑے پلر ہیں جڑے، انہاں نے کارنر کی بھی جناب شٹرنگ کری رہے ہیں، اس نی ساری ڈیٹیل بھی تساں نال لازمی شیئر کرساں۔ تو اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اسلام گڑھ سائیڈ پر آئی گئے ہیں اور راتی بارش ہوئی ہے کافی زیادہ ہے، دیکھن لگے پانی جتنیاں بھی جگہ سن نا، ساریاں نے پر پانی کھلتے ہیں اس لے۔ لیکن گرمی نی شدت جڑی ہے نا، وہ اجے بھی اتھی ہے۔ بہت دیہاڑیاں بعد بارش ہوئی ہے راتی۔ شکر الحمدللہ۔ اور یہ ہے کہ ہوا جڑی ہے نا، وہ ٹھنڈی ہوئی گئی ہے۔ کرین اس ویلے بھی اپنی ڈیوٹی پر اور بندے ٹاپ اپر گئے ہوئے ہیں اور اگے جلی کے تکنے آں کہ لگنا یہ ہے کہ شٹرنگ جڑی ہے نا، وہ ہوئی رہی ہوسی۔ جی جناب، اس ویلے کرین لگے ہو، یہ بڑا لوڈر لائی کے نا، انہاں ساری جگہ کی کٹیا ہوا ہے، برابر کیتا ہوا ہے، کیونکہ اس جگہ اپروں جگہ جڑی ہے نا، وہ بیلنس نہیں سی۔ اور ہن ٹاپ اپر جڑا تکن لگے ہو کہ شٹرنگ پلیٹاں جڑیاں نے، وہ لان لگے ہوئے ہیں۔ اس تو جڑے پرلے دو پلر ہیں نا، انہاں نیاں جڑیاں پرلیاں دو سائیڈاں نا، وہ بنتی ہیں۔ اور اس سائیڈ پر دو سائیڈاں نے جڑیاں، اے رہنیاں پیاں۔ بالکل جناب، اے دوئے سائیڈاں بنانیاں پیسن۔ اے تکنے پے ہو، انہاں دوواں پلراں نیاں پرلیاں سائیڈاں بنتی ہیں، اور اس سائیڈ پر تیسرا جڑا پلر ہے نا، اس نی سائیڈ بنانے پے۔ اس تو اگے جڑا نا، اے سارے کنٹینیو کری چھوڑے نے۔ اے ہن چانس ہیں ویسے کہ اگر اج جڑا نا، اے دو فائنل ہوئی گئے نا، تے پھر کل انہاں نے اندر کنکریٹ پروسیس ہوسی انشاءاللہ۔ اے دیکھو۔ اے سامنے تساں تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ۔ موسم بھی ماشاءاللہ بہت خوبصورت، اور اس سائیڈ پر اے پلراں نے اپروں تکن لگے ہو، پانی بھی آئی رہیا ہے۔ اس کا مطلب ہے کہ اج بھی ایکسپینشن جوائنٹ نے جڑے، انہاں کی واش کری رہے ہیں پانی نال، جس طرح کل تساں کی ڈیٹیل دسی سی۔ تے اچھو ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی ڈرون نا ویو بھی دسنے آں، اوپر کمے نی صورتحال بھی اور ملو ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے، وہ بھی تساں نال شیئر کرنے آں۔ فائنلی ہن پہنچی آئے آں کنکریٹ پلانٹ اسلام گڑھ سائیڈ، اور اسلام گڑھ والا جیہڑا پلانٹ سی نا، اس کی بالکل کلوز کیتے سی، اور ادھر جتنا بھی کنکریٹ پروسیس ہوئی رہیا سی نا، او میرپور تو آئی رہی سی کنکریٹ، لیکن اج تساں تکنے لگے ہو کہ اس سائیڈ پر سیمنٹ جیہڑا نا، او سارا سٹاک بھی آئی گیا ہوا ہے، اور پلانٹ جیہڑا اس ویلے سٹارٹ ہے، اور اگے جیہڑا نا کنکریٹ پروسیس لگنا ہوئی رہیا ہوا ہے، کیونکہ ادھر دسنے کہ گڈی جیہڑی ہے نا، او لوڈ کری کے اس سائیڈ پر گئی ہے، اور ادھروں بجری وغیرہ ریتا بالکل کلوز کیتا سی نے پہلے، لیکن ہن دوبارہ تو اس پلانٹ کی ایکٹیو کر چھوڑیا ہوا ہے، تاکہ اسلام گڑھ سائیڈ پر جتنی بھی کنکریٹ چاہینی ہے نا، او اسے سائیڈ پر ہو جائے۔ آ تکنے لگے ہو پانی جیہڑا نا، اس کی بھی کنٹینیو کیتے نے بور چوں، اور ادھر ٹینکی فل کیتی ہے، جنریٹر بھی چلن لگے ہے، اور پورا پلانٹ اس ویلے ایکٹیو ہے، اور سیمنٹ بھی جناب اج اس سائیڈ پر آئی گیا ہوا ہے، اور اے جیہڑا ٹینک ہے نا، اس کی فل کیتا نے اج۔ اے ساری اپڈیٹ تکی اساں اسلام گڑھ سائیڈ نے کنکریٹ پلانٹ نی۔ تے اچھو ہن جلنے آں۔ اج تساں کی ادھروں بائی روڈ اگے لے کے جانے آں اور بیس وچ اور تکنے آں کہ اس سائیڈ پر دیوار نا کم کتھے تک پہنچیا ہوا ہے۔ جی جناب، فائنلی پہنچی آیا ہن پلی نی بیس وچ، اور اج بائی روڈ آیا جدھروں مشینری آننے نے، اور بارشاں نی وجہ تو نا رستہ بہت زیادہ خراب ہویا سی۔ اے جناب پہنچی آئے آں۔ کنکریٹ مکسچر آیا ہوا ہے اور کنکریٹ لگنا کہ کنٹینیو ہے دیوارے نے اندر۔ اچھا، ہن جلنے آں اگے، تساں کی ساری ڈیٹیل دینے آں ادھر نی۔ اے تساں ویو تکنے پے ہو رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ۔ اور اک دیوار جیہڑی ہے نا، او فائنل کری چھوڑی سی اس سائیڈ نی، اور پارلی سائیڈ ہے جیہڑی، اس نی دیوار جیہڑی ہے او کنٹینیو ہے۔ سب تو پہلے بیس جیہڑی ہے نا، اس کی فائنل کیتا نے، اور بیس فائنل کری کے ہن اس نے اوپر ڈبل سٹیپ جیہڑا نا، او لان لگے ہوئے۔ صحیح کرو۔ پرے لے کے جا، پرے۔ جناب، ساری صورتحال تساں تکی ہے، تکن لگے ہو کہ کتنی تیزی نال کم جیہڑا ہے کنٹینیو ہے۔ بیس جیہڑی ہے فائنل کری چھوڑی سی اور اس نا ٹاپ ہے جیہڑا نا اس کی لیول کرن لگے ہوئے نے اور سٹارٹنگ وچوں اس تو وی اپرلا جیہڑا سٹیپ ہے نا اس نی شٹرنگ وی لائی چھوڑی ہے نے۔ اور اس ویلے وی کنکریٹ پروسیس جیہڑا ہے کنٹینیو ہے۔ اے تساں ویو تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ پلی نمبر 1 نی بیس وچوں، اور اس سائیڈ پر دوسری دیوار جیہڑی ہے نا، او وی فائنل ہوئی رہی ہے۔ اک دیوار جیہڑی ہے بالکل مکمل ہے، جس نے اس سائیڈ پر اساں کھلتے ہیں اور اس ویلے کنکریٹ پروسیس جیہڑا ہے اس نے اندر کنٹینیو ہے۔ ہاف جیہڑی ہے نا، او تقریباً مکمل ہوئی گئی ہے اور ہاف جیہڑی ہے نا اگلی، اس کی فائنل کری رہے ہیں۔ اس نے وچ پارلی سائیڈ جیہڑی ہے نا، ادھر وی شٹرنگ پلیٹاں لائیاں نے اور اس نی ہن بیس ہی جیہڑا کنکریٹ پاسن اور پھر پتھر لاسن اور اس طرح اے دیوار جیہڑی ہے نا، اتھے تک انہاں فائنل کرنی ہے۔ بالکل جس لیول پر تساں تکن لگے ہو نا، اے آلی سائیڈ، اسے نے لیول وچ اوپر، اور اس تو اگے جیہڑی اے آلی ہے نا، اس کی اسے طرح فائنل کرسن، کیونکہ مین جیہڑا حصہ سی نا، او ایہہ سی، کیونکہ اتھا پانی ٹکرانا سی اور اس جگہ پر جیہڑا نا، اے پھر ساری جگہ جیہڑی ہے نا، سکپ ہوئی جانی سی۔ بیس آلی سائیڈ اپروں اساں کی ویو تکایا ہوا ہے اور جانے اساں کی کنکریٹ پلانٹ نا ویو وی تکایا کہ کنکریٹ پلانٹ جناب ایکٹیو ہوئی گیا ہوا ہے اور اج اس سائیڈ اپروں کنکریٹ تیار ہوئی ہے، بیس آلی سائیڈ اپر لے کے گئے اور ہن میں سوچا کہ اساں کی ٹاپ اپروں وی تھوڑا ویو تکائی چھوڑیے اور پھر اتھے ولاگ نا اینڈ کرنے ہیں۔ اے ہن آئی گیا ہے پلی نمبر 1 اور ادھروں جناب ٹاپ نا اساں کی ویو تکانے ہیں۔ جی ویورز، اے سی رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نی کمپلیٹ اپڈیٹ۔ تساں کی دیوار نی صورتحال وی دسی ہے کہ کس لیول پر اس لے کم پہنچی گیا اور رستے نے جناب کیا مناظر سن، جیہڑے بڑے پلر ہیں انہاں نے کارنر جیہڑے ہیں او کتنے رہی گئے ہیں اور ٹاپ پر ایکسپینشن جوائنٹ نی جیہڑی ہے نا صفائی او وی کنٹینیو ہے اور بہت جلد انشاءاللہ ایکسپینشن جوائنٹس نی فٹنگ جیہڑی ہے نا او وی سٹارٹ ہوئی جاسی۔ تے اسے نال اج نے ولاگ کی اینڈ کرنے ہاں۔ اپنیاں دعاواں چ وی لازمی یاد رکھے۔ چینل پر نویں ہونے ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے کرو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ اللہ سوہنے نے حوالے۔